घर में बरकत भी होगी, कारोबार में भी बरकत होगी, जादू दुश्मन गरीबी भी ख़त्म हो जाएगी। आप लोग जिस मकसद के लिए इस अमल को करोगे या सुनोगे, इंशाअल्लाह उस मकसद में आपको कामयाबी मिलेगी। देर मत कीजिएगा, वीडियो को आप छोड़कर मत जाइएगा। बहुत काम की वीडियो है मेरे प्यारे दोस्तों। जिस मकसद के लिए, शादी के लिए, नौकरी के लिए, घर के लिए, कारोबार के लिए, रिश्तेदारी के लिए, आप मतलब जो दुश्मनों के लिए, जिस मकसद के लिए आप लोग करोगे इस अमल को, इंशाअल्लाह उसमें कामयाबी मिलेगी। प्यारे दोस्तों, इस अमल को नेक काम के लिए कीजिएगा, नेक ख्याल के लिए कीजिएगा, इंशाअल्लाह कामयाबी मिलेगी। आप दिल में नेक ख्याल रखें, दिल साफ़ करें। आप दूसरों के दिलों में अपनी मोहब्बत को पैदा करना चाहते हैं ना, तो इस अमल को ज़रूर कीजिएगा, इंशाअल्लाह आपको कामयाबी मिलेगी। चलिए प्यारे दोस्तों, अब दरूद अकबर को सुनते हैं। पूरा ज़रूर सुनिएगा, छोड़कर मत जाइएगा। चलिए सुनते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलातु वस्सलामु अलैका या रसूल अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नबी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हबीब अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलील अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़ी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खैर खल्क़िल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मकी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या कुरैशी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मदनी अल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन इख्तरहुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मन अज़्ज़महुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या खलीफतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हज़रतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौदिल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबश शफाअ, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमा, अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नबुव्वति वर्रिसाला, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हरमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अरबिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़िय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़ुरैशिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल ज़किय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मिय्य, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुस्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस साबिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिश शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मशहूदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुराबिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुनज्जीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुफ़्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुजीबीन।
اللهم صل على محمد سيد الزاهدين. اللهم صل على محمد سيد التائبين. اللهم صل على محمد سيد الخائفين. اللهم صل على محمد سيد العاطفين. اللهم صل على محمد سيد الباكين. اللهم صل على محمد سيد القائمين. اللهم صل على محمد سيد الراكعين. اللهم صل على محمد سيد الساجدين. اللهم صل على محمد سيد المصلين. اللهم صل على محمد سيد القارئين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الأزهدين. اللهم صل على محمد سيد الموقنين. اللهم صل على محمد سيد المناجين. اللهم صل على محمد سيد القانعين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد الجائعين. اللهم صل على محمد سيد الحامدين. اللهم صل على محمد سيد المرشدين. اللهم صل على محمد سيد الناظرين. اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد المباحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد المشكورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الظافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد سيد المظفرين. اللهم صل على محمد سيد المرزوقين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المالوفين. اللهم صل على محمد سيد المنيبين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد المرافقين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد المحزونين. اللهم صل على محمد سيد المسرورين. اللهم صل على محمد سيد المرسلين. اللهم صل على محمد سيد المتبتلين. اللهم صل على محمد سيد الآمنين. اللهم صل على محمد سيد المتواضعين. اللهم صل على محمد سيد المتفكرين. اللهم صل على محمد سيد المبتولين. اللهم صل على محمد سيد المبجلين. اللهم صل على محمد سيد الممجدين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المتفكرين. اللهم صل على محمد سيد المبتولين.
اللهم صل على محمد سيد المبجلين اللهم صل على محمد سيد الممجدين اللهم صل على محمد سيد المتفاخرين اللهم صل على محمد سيد المتحملين اللهم صل على محمد سيد المتوسمين اللهم صل على محمد سيد المقيمين اللهم صل على محمد سيد القاسمين اللهم صل على محمد سيد المسافرين اللهم صل على محمد سيد المهاجرين اللهم صل على محمد سيد المزهرين اللهم صل على محمد سيد الغافرين اللهم صل على محمد سيد المبرهنين اللهم صل على محمد سيد السابحين اللهم صل على محمد سيد العالمين اللهم صل على محمد سيد القانتين اللهم صل على محمد سيد الموفقين اللهم صل على محمد سيد المهاجرين اللهم صل على محمد سيد الرادعين اللهم صل على محمد سيد الرؤوفين اللهم صل على محمد سيد المتهجدين اللهم صل على محمد سيد المستغفرين اللهم صل على محمد سيد المتعففين اللهم صل على محمد سيد الحاملين اللهم صل على محمد سيد المتدينين اللهم صل على محمد شفيع المذنبين اللهم صل على محمد سيد المردين اللهم صل على محمد سيد المادحين اللهم صل على محمد سيد الرافعين اللهم صل على محمد سيد المبشرين اللهم صل على محمد سيد المنذرين اللهم صل على محمد سيد المتدبرين اللهم صل على محمد سيد المنشئين اللهم صل على محمد سيد المخلصين اللهم صل على محمد سيد الذاكرين اللهم صل على محمد سيد الخاضعين اللهم صل على محمد سيد الخاشعين اللهم صل على محمد سيد الراجين اللهم صل على محمد سيد المؤملين اللهم صل على محمد سيد الأورعين اللهم صل على محمد سيد الخالصين اللهم صل على محمد سيد المتضرعين اللهم صل على محمد سيد الأطهرين اللهم صل على محمد سيد الأكوامين اللهم صل على محمد سيد الأعجبين اللهم صل على محمد سيد المتكرمين اللهم صل على محمد سيد الأشجعين اللهم صل على محمد سيد الأفضلين اللهم صل على محمد سيد الأنظرين اللهم صل على محمد سيد المعروفين اللهم صل على محمد سيد السالكين اللهم صل على محمد سيد المعاهدين الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا نبي الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا خليل الله الصلاة والسلام عليك يا صفي الله الصلاة والسلام عليك يا خير خلق الله الصلاة والسلام عليك يا مكي الله الصلاة والسلام عليك يا قريشي الله الصلاة والسلام عليك يا مدني الله الصلاة والسلام عليك يا من اختاره الله الصلاة والسلام عليك يا من عظمه الله الصلاة والسلام عليك يا خليفة الله الصلاة والسلام عليك يا حضرة الله
अस्सलातु वस्सलामु अलैका या सफ़वतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या हुज्जतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या रहमतल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या नूरल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या मुहम्मद रसूलुल्लाह, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबत ताज वल मिराज, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबल हौदिल कौसर, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबश शफाअ, अस्सलातु वस्सलामु अलैका या साहिबन निअमा, अस्सलातु वस्सलामु अलैका या खातिमन नबुव्वति वर्रिसाला, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल मदनिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हरमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल अरबिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हिजाज़िय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुत तिहामिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल हाशिमिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल क़ुरैशिय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुज़ ज़किय्य, अस्सलातु वस्सलामु अलैका या नबियुल उम्मिय्य, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन सय्यिदिल मुरसलीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिन नबिय्यीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुमिनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुत्तक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस सालिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुस्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस सादिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुसद्दिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस साबिरीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिश शाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मशहूदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुराबिक़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुनज्जीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुफ़्लिहीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुजीबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिज़ ज़ाहिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदित ताइबीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल ख़ाइफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल आतिफ़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल बाकीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल क़ाइमीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिर राकिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिस साजिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुसल्लीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल क़ारिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल क़ाइदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल अज़हदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुक़िनीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुनाजीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल क़ानिईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल हाफ़िज़ीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल जाइईन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल हामिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिल मुरशिदीन, अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद सय्यदिन नाज़िरीन,
اللهم صل على محمد سيد المباركين. اللهم صل على محمد سيد الموحدين. اللهم صل على محمد سيد القائلين. اللهم صل على محمد سيد القاعدين. اللهم صل على محمد سيد الحافظين. اللهم صل على محمد سيد المشكورين. اللهم صل على محمد سيد الناصرين. اللهم صل على محمد سيد الظافرين. اللهم صل على محمد سيد الوارثين. اللهم صل على محمد سيد المظفرين. اللهم صل على محمد سيد المرزوقين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المالوفين. اللهم صل على محمد سيد المنيبين. اللهم صل على محمد سيد العابدين. اللهم صل على محمد سيد المساكين. اللهم صل على محمد سيد الموافقين. اللهم صل على محمد سيد المرافقين. اللهم صل على محمد سيد الفائزين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد السائحين. اللهم صل على محمد سيد التوابين. اللهم صل على محمد سيد المشفقين. اللهم صل على محمد سيد المحزونين. اللهم صل على محمد سيد المسرورين. اللهم صل على محمد سيد المرسلين. اللهم صل على محمد سيد المتبتلين. اللهم صل على محمد سيد الآمنين. اللهم صل على محمد سيد المتواضعين. اللهم صل على محمد سيد المتفكرين. اللهم صل على محمد سيد المبتولين. اللهم صل على محمد سيد المبجلين. اللهم صل على محمد سيد الممجدين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المورودين. اللهم صل على محمد سيد المتفكرين. اللهم صل على محمد سيد المبتولين. اللهم صل على محمد سيد المبجلين. اللهم صل على محمد سيد الممجدين. اللهم صل على محمد سيد المتفاخرين. اللهم صل على محمد سيد المتحملين. اللهم صل على محمد سيد المتوسمين. اللهم صل على محمد سيد المقيمين. اللهم صل على محمد سيد القاسمين. اللهم صل على محمد سيد المسافرين. اللهم صل على محمد سيد المهاجرين. اللهم صل على محمد سيد المزهرين. اللهم صل على محمد سيد الغافرين. اللهم صل على محمد سيد المبرهنين. اللهم صل على محمد سيد السابحين. اللهم صل على محمد سيد العالمين. اللهم صل على محمد سيد القايان. اللهم صل على محمد سيد الموفقين. اللهم صل على محمد سيد المهاجرين. اللهم صل على محمد سيد الرادعين. اللهم صل على محمد سيد الرؤوفين. اللهم صل على محمد سيد المتهجدين. اللهم صل على محمد سيد المستغفرين. اللهم صل على محمد سيد المتعففين. اللهم صل على محمد سيد الحاملين. اللهم صل على محمد سيد المتدينين. اللهم صل على محمد شفيع المذنبين. اللهم صل على محمد
سيد المردين اللهم صل على محمد سيد المادحين اللهم صل على محمد سيد الرافعين اللهم صل على محمد سيد المبشرين اللهم صل على محمد سيد المنذرين اللهم صل على محمد سيد المتدبرين اللهم صل على محمد سيد المنشئين اللهم صل على محمد سيد المخلصين اللهم صل على محمد سيد الذاكرين اللهم صل على محمد سيد الخاضعين اللهم صل على محمد سيد الخاشعين اللهم صل على محمد سيد الراجين اللهم صل على محمد سيد المؤملين اللهم صل على محمد سيد الأورعين اللهم صل على محمد سيد الخالصين اللهم صل على محمد سيد المتورعين اللهم صل على محمد سيد الأطهرين اللهم صل على محمد سيد الأكوامين اللهم صل على محمد سيد الأعجبين اللهم صل على محمد سيد المتكرمين اللهم صل على محمد سيد الأشجعين اللهم صل على محمد سيد الأفضلين اللهم صل على محمد سيد الأنظرين اللهم صل على محمد سيد المعروفين اللهم صل على محمد سيد السالكين اللهم صل على محمد سيد المعاهدين.